السلام علیکم دوستو، ماڑا ناں ہے شارق گلفراز تے تساں دوست تکنے پے او ماڑا یوٹیوب چینل ایش جے کے ولاگ۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو۔ دوستو، اج نی ویڈیو نے اندر میں سہنسہ سی لائی تے کوٹلی نے جیہڑے خوبصورت خوبصورت ویو پوائنٹ ہے، انہاں نا تساں دوستاں کی وزٹ کرواساں۔ تے نال سہنسہ سی لائی تے جیہڑے کوٹلی جیاں بازار اچھنے، انہاں نا تساں دوستاں کی وزٹ کرواساں۔ تے امید کرنا تساں دوستاں کی ویڈیو نہایت ہی پسند ایسی۔ تے چلو دوستو، چلنے آں اج نی ویڈیو نی طرف۔ اے جی دوستو، اساں سہنسہ سی لائی کوٹلی یہ جیہڑا بڑلی نا رستہ استعمال کیتا، جسی سبھاں سی پہلے حاجی آباد بازار اچھنا، اس نے ویو تکی سکنے ہو دوست۔ اے اگے دوستو، جیہڑا حاجی آباد تھی بعد اے کیری نا بازار چھوٹا جیا اچھنا۔ کیری تھی بعد دوستو، اے اگے تریاں نا بازار آ۔ ماشاءاللہ کافی خوبصورت تے کافی بڑا بازار آ اے۔ تریاں تھی بعد دوستو، اگے اے سرمنڈی نا بازار آ۔ ماشاءاللہ انتہائی خوبصورت بازار ہے۔ دوستو، سرمنڈی بازار تھی اگے اے جنگل سٹارٹ ہونا، بڑا خوبصورت جنگل آ اے۔ گرمیاں چ انہاں درختاں نی وجہ نال اس علاقے چ بڑی ٹھنڈک ہونی ہے۔ تے دوستو، اساں پہنچی آئے آں گلپر پل اپر۔ تے پل نے نیچے سی جیہڑا اے دریا گزرنا دوستو، اس کی دریائے پونچھ آخنے۔ اس وچ دوستو ایک بڑی نایاب قسم نی مچھلی پائی جانی، جس کی کیٹ فش آخنے۔ اس نے شکار پر بھی دوستو اتھے پابندی ہے، کیونکہ جیہڑا او بڑی کم تعداد ہی اتھے موجود ہی، اس مارے اس نے شکار پر بھی اتھے پابندی ہے۔ دوستو، اساں پہنچی آئے آں گلپر بازار نے اندر۔ سہنسے سی لائی تے کوٹلی جیاں اساں ہاف سفر دوستو طے کری چکے آں۔ تے ہاف سفر اساں نا ہور رہنا، کیونکہ سہنسے سی لائی تے گلپر جیاں جیہڑا کوٹلی نا ادھا سفر طے ہوئی جانا۔ تے دوستو، اساں پہنچی آئے آں بڑالی ڈیم پر۔ اے بڑالی نا ڈیم آ، جیہڑا کافی بڑا ڈیم ہے۔ تے دوستو، اس سامنے جیہڑا بڑالی دربار ہی سید اکبر شاہ بادشاہ ہوراں نی، جیہڑا سہنسے تے کوٹلی نے درمیان اچ رستے چ اچھنی۔ بڑالی تھی اگے دوستو، رستے چ بڑا خوبصورت ٹنل اچھنا، جیڑا سہنسہ تے کوٹلی نے رستے نے درمیان اچ اچھنا۔ ضلع کوٹلی نے اندر دوستو ایک ہے ٹنل ہے، جیڑا بڑالی نے مقام پر موجود ہے۔ سامنے دوستو جیڑا اے پہاڑی نما جزیرہ آ، اے سنوٹ نا ایریا آ، جس نے تریاں اطراف تھی دریا گزرنا۔ اتھے نے مقامی لوگ دوستو آمد رفت نے ماریاں چیئر لفٹ نا استعمال کرنے۔ بڑالی تھی اگے دوستو اس موڑ اچوں جیڑا کوٹلی سارا سامنے نظر آئی جانا۔ جوں اس موڑ اچوں اساں سامنے آنے آں، اگے سارا اساں کوٹلی نظر آئی جانا۔ پہنچی آئے اساں کوٹلی نی حدود نے اندر۔ بانو نا اے مشہور پل آ، جس اپروں گزری تے اساں کوٹلی نی حدود اچ شامل ہوئی اساں۔ پہنچی آئے اساں کوٹلی نے اندر، تے کوٹلی نے اندر سب سے پہلے اے دوستو بازار سٹارٹ ہونا۔ دوستو، پہنچی آئے اساں ہائی وے پر، ایک کھوئیرٹا کراس نے ویو ہے۔ اے ہائی وے پر دوستو رولی کراس نا ویو آ، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو آ۔ امید کرنا دوستو، اج نی ویڈیو تساں دوستاں کی پسند آئی ہوسی۔ بہت جلد ایک اور نیو ویڈیو نال تساں نی خدمت ہی پیش ہوساں۔ تب تک سارے اپنا خیال رکھیا ہے۔ اللہ حافظ۔